أدعمك بالكامل. I totally support you. أدعمك بالكامل. أدعمك بالكامل. أدعمك بالكامل. أدعمك بالكامل. أدعمك بالكامل. أدعمك بالكامل. I totally support you. أدعمك بالكامل. أيمكنني أن أستعير دراجتك؟ Can I borrow your bike? أيمكنني أن أستعير دراجتك؟ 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 Can I borrow your bike? أيمكنني أن أستعير دراجتك؟ هذا جنون. That's insane. هذا جنون. هذا جنون. هذا جنون. That's insane. هذا جنون. أنا مندهش لرؤيتك. I'm surprised to see you. أنا مندهش لرؤيتك. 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 I'm surprised to see you. أنا مندهش لرؤيتك. عليك تقبل هذا. You have to accept that. عليك تقبل هذا. عليك تقبل هذا. عليك تقبل هذا. عليك تقبل هذا. You have to accept that. عليك تقبل هذا. لنحسم هذا الأمر. Let's settle this. لنحسم هذا الأمر. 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 Let's settle this. لنحسم هذا الأمر. الأمر غريب جدا. It's so weird. الأمر غريب جدا. الأمر غريب جدا.
الأمر غريب جدا. الأمر غريب جدا. الأمر غريب جدا. It's so weird. الأمر غريب جدا. لدي موعد. I have an appointment. لدي موعد. لدي موعد. لدي موعد. لدي موعد. I have an appointment. لدي موعد. لما كذبت علي. Why did you lie to me? لما كذبت علي. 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 Why did you lie to me? لما كذبت علي. أتضور جوعا. I'm starving. أتضور جوعا. أتضور جوعا. أتضور جوعا. I'm starving. أتضور جوعا. إنه مزعج للغاية. He's very annoying. إنه مزعج للغاية. إنه مزعج للغاية. إنه مزعج للغاية. إنه مزعج للغاية. He's very annoying. إنه مزعج للغاية. لدي ألم في المعدة. I've got stomachache. لدي ألم في المعدة. لدي ألم في المعدة. لدي ألم في المعدة. لدي ألم في المعدة. I've got stomachache. لدي ألم في المعدة. أنا قادم لاصطحابك. I'm coming to pick you up. أنا قادم لاصطحابك. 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 I'm coming to pick you up. أنا قادم لاصطحابك. لست مستعدا بعد. I'm not ready yet. لست مستعدا بعد. لست مستعدا بعد. لست مستعدا بعد. I'm not ready yet.
لست مستعدا بعد. I'm not ready yet. أحتاج إلى تغيير ملابسي. I need to change my clothes. Or I need to change clothes. أحتاج إلى تغيير ملابسي. أحتاج إلى تغيير ملابسي. أحتاج إلى تغيير ملابسي. أحتاج إلى تغيير ملابسي. I need to change my clothes. Or I need to change clothes. أحتاج إلى تغيير ملابسي. لا شيء آخر. Nothing else. لا شيء آخر. لا شيء آخر. لا شيء آخر. Nothing else. لا شيء آخر. دعني أتحقق. Let me check. دعني أتحقق. دعني أتحقق. دعني أتحقق. Let me check. دعني أتحقق. لم أكن متأكدا. I wasn't sure. لم أكن متأكدا. لم أكن متأكدا. لم أكن متأكدا. لم أكن متأكدا. I wasn't sure. لم أكن متأكدا.